الحمد لعزة من غير زوال، والصلاة والسلام على من هو سيد الجمال، ونشهد أن لا إله إلا الله لوحدة كبريائه بسطعة شوكته، ألوهية بوحدة كاملة بحجة قاهرة وطاهرة وباهرة ومتقنة بالكمال، أحدية ذاته بصفاته العليا، ملكا وأبرا على الكمال، ثم نشهد أن لا إله إلا الله وحده أحدا بتوحيد بتفريد وتمجيد، منازل ومراحل ومجالس بالبراهين التي لم يسبق إليها من مخلوق ومنزود، صاحب علم وحكم ونظم وجزم من صاحب اسم سواء كان نبيا ووليا وعليا ورفيقا هديا قطيا بالكمال، ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا وزير له ولا مشير له ولا مناظر له ولا آزر له ولا قاسم له ولا من الذل ولي له ولا من الذل جلي له ولا أيب كي تزيت لا ولا تاب أتب صدق نجم جزم رزم إزم بلد جلد بلد لا، ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا
मखदूमना मनजूमना मासूमना मखजूमना अजदरल खल्क़ जदीरना अनवरल खल्क़ व अहबबल खल्क़ व अबदरल खल्क़ मिनल हुस्न वस्सिदाक़ति वस्सिदारति वल हिदायति वल इनाया अजलाना व अबदाना व अतक़ाना व अज़हाना व अनवर अजदर अबदर अज़हरना मिनल अज़्म व मिनल इज़्ज़ व मिनस सिफ़्ति अकबरना अहमदल अंबिया मुहम्मदन अब्दुहु व रसूलुहु।